قيام باتي حن أو مقراسة درقي أو دمير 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 باتي دباتي الضيالك اللي يرى متخان رقي يغان متي واحد ضيالك أو بو بو أي إلي هلا الضيال لما ما هي عيدنكو هلا فصحرها يا رب ووحيان دقال مشرف لي داوي دقال بارد وحبك أقول مقرات دقال روحي يقال نقفكو عيدك قد متي أما مقرسة هيد كسوق قاري كوريل كدقال كسوق قاري حبطة رصاصة أي هريشي أما أي سكتي نقا صدقال وحقيق عنه لكن نيف نيف دلي أو عاية عاية دلي أو دمنات كل عيالي ساي سويدن أو عدان كشيش بيه قضاء هيسا أو مقاحيس كفر دلي محلو دقال لم الله يبس كلي what the fuck أرو تقد دقال أرو تقد دقال تدبط ربتا عرودي لا تدب قريسو طب ما فهمت تدبا إمك كل انتين دقال كاس خيرا كوكل قبل ما يروح حصل هذا من درميس لك من درميس إلا هذا جاي دمرك هذا على ما ورالك هاي كل على ما كان درميس واحد دجال هو بوا يي ما راح كغل غير يلا خلاص كم مرة ضحى يوردن وواحد عندك كذي شنو دجالك سامينا عن إيرنا عن مقرصة دجال كارك كله وده كم عص تكاسة تكاسة بود بود ده والله يقان هدوء أبي كشري لا مسامو هذا وعي قطب كاس إيه واقصون ورمي شاب بهلا حرقين للي أنا قوش عدو حبا كان عاي قوش عدو وحبا لغسو شي مقراسا عاي مدافع لغسو قراعي مجرتو إيه مرايق مجرتو لكن داد كان داو عهر جيس اللي جي إيه تضبط وقفا إيه قارن أدي سمن لوسي قد بي وحاوي وحا لغسو شي دي بولا بهلا حرقين أي مقراسا وعيدن كي تشوغوي صمد قرن مدافع لي وحي مقراس هو بيه أي سو توريسي جباهيرتو أي حالا شي dadkana inay dulmi ku socdaa waxad ku garanaysaa wax walow la ridaabo ku dhacayaan cidun baa ku dhacaysa habeen aanay cid ku dhaawacmin wallahi billahi taala inay jirin hadaan run doorayso meeshan ilaahay baa magra waxaan maqli jiray nin ilaahay tumay bugbugtiisa lama maqlo bugbugtiisa bugbugtiisa lama maqlo nin ilaahay tumay hindidana waxay tiraahdaa maama hindiya waxay tiraa khudaaga fatarha wasnahi he dhagaxa ilaahay sanqarbale ilaahay markuu ku dubeynayo dhagaxa ku tumayo دغه الهي فطي خداغه الهي بالله يقنا فطر هواصني هي واختر ويانا تسمع ما اختر وي دغه الهي سقر ملوي ما فهمت مركا بهوله حرغان ددكان كو جيره ماشن الهي سغارو كو اوتوميا تدبا صدح مد باق على قودي مد با لو قودي اديس با لو ياعي ماشن مشقه كتي مشقه ادنا يوروبا تشوف تحت لدي مولد عيد في الدغال كان غلان الداب ادلد خبرتا قلي ما يار كصبح ماشي انا قناه داونس qaar baa yuu ka soo dalbay soo dhigan way ciidano ma sha Allah ya uu soo ciidayo dhar buu soo xiibsaday soo buuxray yahay halkan wuxuu kale dagaalka markana raa wardadka islaamka meesha lagu baabiinayo hal laga soo ciliyo arurta meesha laga soo ciliyo ma ceeb noqotay arurta meesha yaa lagu leeynaa laga soo ciliyo ma ceeb noqotay in la soo caayo ah ma dagaalka ku soo jeeda ayn ka baatay dooro dagaalka galnaa iyo naagu dhalay halkan soo fadhiday maxaad ka daawaysaa magaaniga Why you watching me? محد قد دهونيسا قلت دقالك قلت دقالك سمو سو قلت كموهين قلت دقالك أرواء نوحا كله سويدنا هاي فردين ينور وي أرواء قلت دقالك تقبل لها حد دقال لما حد دقال لما قف والأو مقراسا دقالك قلي وضد دقالك قوابيني حد دقالكتو وحلقونا هدا أرواء أورت دقالك قلت مركاسا حد دونتاي وردت كان دقالك كل بنايا مركي دنتان xoolahooda xataa la dhaxlaya nimba wuxuu rabaa inuu dalka galiyo ma garatay imika waxa laga yaabaa ka kula dagaalka gal inuu gabadhaad guursado rabaa duu doono gabadhaad ka dhiman doonto inuu guursado xoolahaaga inuu la wareego rabaa imika dadkii barigi islaamta ka dagaalamay jiray ayaa ka soo horay muuse iyo waxa ka soo horay inay kaahino labadaas laba fuliib ahay ragga ragga hay geesido dhawaa ku dhintay mash anaga reerkayga mash waxa ku dhamaaday waa reerkaygu soo noqosho ma yaqaanaa nowhere to go nowhere to run bay qana nowhere to go nowhere to run bay qana reeraha kale lama dhimaaya xabad ma ku dhicmayso way dagaal ma galiye waa fuli marka imika Soomaaliland tii defuligii baa u haray kuwi kale aakhiray tagna aakhiro yaa marka maalay imika hashi mandeg yaa maalay defuligii baa maalay marka qofka kooraadiga dagaalka gal habarta galba lagu dha kaale adigu galba lagu dha dagaal aniga dagaal ma wax rabtaa inaan meesha ku dhinto wuxuu rabaa inaad meesha ku dhimato xoolahaaga u cuno saa muuseem Soomaaliland miyuu madaxweynu ku noqon lahaa haddii raggii ragga ahaa Koodburi ay joogeen ma uu madaxweynu meesha ka noqon lahaa abihii baa sigaar ugu baxtiin lahaa waa kama uu noqdeen Charles Boole marka lagu leeyahay dagaalka galgal yaa waa nin Charles raadinaya ayaa iska ku tukhaan tukhni hayeelin marka
يا نار الودرنا ذيك يا دقن دبال هنقن دبال بوله بوله حرقين الله أدره هنقن بوله حرقين تكلم حاكة دوتين ماشي شهادين بابك شوستين ماشي نقدر كنا ولا نستوي نقدر أمرك معترض ماشي ياهي بوحك هذا ماشي نعجسدي يقوي لي واحد كتيرته بوله حرقين ماشي نار والله ويل كي يسوي رمي وبالله ويل كي يسوي رمي هبين والبا وحير وصوته قف بكل عيسى ولما قال يجوا هردا كل عيب على شيء قال يجوا هردا قال نمر كاي صبحي سلادة كوا سلادة تكتوكا مثل سلادة تكتوكا واحد اللي يري سلادة الصبح هو كعي سلادة الصبح يسوي مال ركاسه كنت كريا أيام ماشي وككعي هردا لا تيجي تالي أيام هو بيا مركا كل عيب مركا أنا كان محب بدادي سلادة وتكريا بعد بدادي سي إلى هيك بدادي كنت بنا ما أنتي بابو عرّو كبحصة ماشي يوري ماشن ماشن هردي وكل عيا مزرع يا إنا لله وإنا إليه راجعون ما كان ماشى بوه عرق قل لي هاي عرّت وكل ما عطي هم بالدهون يا قف كيلة عرّتها كل ما عطي ماشى هل الداينة لقي لي ماي لقي لي ماي عرّت ماشى والله قصو صاري عرّت والله قصو صاري ماش قف كلا مجلس يلا قصو صارنا أذو تكذب ضرب طب ماشى هذا بوه عرق قل على شخص أنت أذو يداوانا يا أروتك أروتك كلام لقد دولي ما يدر ما فهمت أدونا هكذا كل رايح يسير ميسيد يورب يو الضبطان كلام قال هذا كل رايح يسير ميسيد عرفت هذا يورب كان يسير ميسيد تذكر كلام أفرو هذا حد انتان محان نقاق قلي ماشا وحد ما يهد انتان أنه وحن مرة من عوانا انتي فيه كده داوانا وحاسار بعي وحاسو حسون ايما عقلي ما اللو بهي عقلي وادروانو شقية دقال حل من غنيو حل من غنيو ما فهمت قفل بنا حق بوليه إنه أيه زكاة شنو؟ ويقول كذا تصل كل رافيا وأي برا أرجع أرفع بدن بيتوين بدن بيا كتير ماشي الدليل هاي مير وحكم وطويل ويقول كذا تصل كل رافيا إن وحن وحن قل يا صليك مجال هرجيسة محابيس تكو حناي محاكل عين هدي دبعت الوسمي محاد دبعت الوسمي وارد دبعت النوعية أنت ما رقف عادي وجهل يا أما أنت صل صهاد القاضي وحن مغلي إني نشلي ترى هذا ربنا جيدي يا وحبار سين يا محابيستا وحاصرنا محل الرباء محابيستا لقوا مسيولة لا نرب نروم بحنا محابيستو نروم بحنا عن ترى وما بحنا إن دبعت اللي قد داية محابيستو ويا نريو حالور دسان وما قرنا يو يا عن ترى سين يا وحن ورقف كي بنان إن كان إن هذا يمكن تطلب بحضو هذا مقرن صاي قارن حنيا وحلاقة قبتو قارنا السليد لو جه اللوجري سلي سليد تكلم حيت محل قال دولي أنا ما كان سليد نما كان يجا أروح بين كل شيء ما يي تذكر قيسة شو جي شيل كل شيء أهلو دود وحي إيش يعني إن محاديستا هبين دو ترى لقى صار يشيل شيل كوا لقى صار سما قرن تذكر لي نرب بنو جيني أنا ويول حبابين نرك عيد اللوجري محل قف شيل كل شيء محل نركو فري قف شيل كل شيء نركو بين ومحي معوز بانو جينية، إيه مقرن ساي وحنو جينية، عذر بانو جينية، ورب عذر قف كان محبوس كا، تردل كوين لجدة يا تذكر، تذكر صدر صدر حلا لب حيو، إيه بورها لجيني، بورها لجيني ناسها بلاط، ماشي تشين كتشوجو، إيه سليد لوجها لوجل نيو، إيه مقرن ساي لير تريج لجوا قبنا يو، إيه بيها لجوا حفنا يو، اللي اللي هاي شق ماشي عيدا كو إيه جماهير تمارا يتشوجان، حب لجدة هذني. حب لغير هذه الحالة كيف بديهن قاب كندونشك مالها فرصة ما دي أردن تاتيكوي وحيف على قصص صارية ما جرت لما كان لغير السليد اللوج اللي هدا هن دوري سن أنا بمشان بين لما صفر سن هدا هن دوري سن يا أسكال عيدا بع مقران ساي سونا سن بالأرض ماي يروح على الحب كم ترى سليد ككريسة ككريسة وين سليد ما فهمت سليد ككريسة أيا لغير اللوج اللي قاب كم ذا ما فهمت ده لغو مية مركا سليد ميو ميو ده محي محي نقطة أنا مو ورك معي لكن سليد بلا شيء سليد وأنا كركري سبب سليد سليد مقران ساي كركري سا ونأذو كركري لكن حوغي مقران ساي قندعة قندعة أي لغة لغلي مركب هو إيه نمان كاس إذا هي بعورت مقران ساي دول مجا كسو صار دورة وحلاقي هاي محابيس تدبات ده اللي قد دايو وركاس ويس أجنهي وحميش كتير والله يصور هني إن محابيستا قعنت كويسة إن قعن أمانك وما تشرن هذا بيش عالم كيام من ستين ترشنا وحنا الشيء إن
هذا أمنستي إنترناشونال وحنا شغينا هنا المجرس أي إن أرنتاس أي أكور قلام أو يدخل كم حبيستا بالبادية أمنستي إنترناشونال يودمان مجرس هاي ده حقوق إنسان كم ضدورن وحنا جالسيننا هنا يدخل كم أكور قلام أو يدخل كم مجرس هاي وبركة يوم حمل قوقة عبنا نمدد هذه شيء خصوصا مدد هذه شيء تذكر قارطة مركي دركي يوم حار